وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے، ذلیل ہوئے، تارک قرآن ہو کر۔ افسوس کہ قرآن تیرے چاہنے والے نہ رہے، تو جن ستاروں کا چاند تھا وہ ستارے نہ رہے۔ دنیا میں ہوں لیکن دنیا کا طلبگار نہیں ہوں، بازار سے گزر رہا ہوں، خریدار نہیں ہوں۔ منی قابل صدر احترامی اسٹیج سر جلوہ افروز و نندوکیں حضرات علماء کرام اور پنڈال توکا نندوکیں دور و نزدیکا چے آہوکیں مسلمانی برات و واجہاں، پردہ پشتا گوشداروکیں اسلامی مات و گہاراں، اے مبارکیں شپ، دوشنبے شپا، 21 مئی 2017، مان و شما جسک بازارا مدرسہ خلفائے راشدین جسکا مدرسہ سالانہ جلسہ و پروگرام کہ ہما طالب علماں کہ قرآن مجید پہ حفظ و ناظرہ کٹینتا، آہانی پاگ بندی اور آہانی دستار بندی سلسلہ و عنوان و موضوعا مان شما ادا جمع نے۔ اللہ جزائے خیر بداں شمے مقامی علماء کراماں، بالخصوص مے محترم، مے دوست و مے سنگت و مے ساتھی حضرت مولانا عزیر اللہ صاحبہ اور مفتی عبدالواحد صاحبہ کہ آہانی شپ و روچے محنت و کوشش اور آہانی گوما ہمکوپگ اور آہانی ہمراہ اور آہانی کمکار، بالخصوص شمے علاقہ معروف و مشہور شخصیت حاجی محمد اسلم صاحب اور حاجی شیر محمد صاحب اور دگہ اے باقی مسلمان کہ واجہانی ہمراہیا اے ادارہ دیمے برگے توکا واجہانی ہمکوپگاں، اللہ اے واجہانا بہترین بدلہ بداں۔ اور مے دعائیں کہ رب ذوالجلال اے ادارہا شپ و روچ ترقی نصیب بفرمائینی۔ چونکہ منی گٹ بھی ہم شر نہیں، مولوی صاحب کرا ما عذر کتگا کہ واجہ منا موقع مدے، لیکن مولوی صاحب منا گو کہ واجہ ہرچی چیزی گپ بجاں۔ تو شمے گوما عرض ہمیشیں، ہرچی کہ گپ مختصریں باں، دھیان و توجہ گوما گوش بدارے، انشاءاللہ مان شمارا فائدہ رسی۔ منی محترمیں دوستاں، اللہ نبی فرمائیں، اغد عالما او متعلما او مستمعا او محبا ولا تکن الخامسة فتہلک۔ اللہ نبی فرمائیں، اے حدیث راوی واجہا چہ نقل کنوک سیدنا حضرت ابوبکر صدیق ایں۔ حضرت ابوبکر صدیق فرمائنی کہ اللہ نبی فرمائیں، وتی امتانا واجہ سر و سوج کو، وتی امتانا نصیحت کو۔ واجہ نصیحت چیا؟ واجہ فرمائنت کہ اغدوا عالما، اے منی امتیاں، شما درس عالم جوڑ بہ بے۔ عالم جوڑ بہ بے۔ عالم کیارا گوشاں؟ اور اللہ نبی عالم بوگے ترغیب مان ترا دیگاہیں کہ شما عالم بہ بے۔ عالم کیارا گوشاں؟ عالم ہر کسارا نہ گوشاں۔ عالم ہما مردمے کہ قرآن و حدیث علمارا وتی سینہ توکا جاگہ بداں، آیارا عالم گوشاں۔ اور عالم شان و مقام و درجہ چے ہیں؟ اللہ نبیا فرمائنت کہ العلماء ورثۃ الانبیاء، علماء نبیانی وارثاں، عالم نبیانی قائم مقاماں، عالم نبیانی جانشیناں، عالم نبیانی نائباں۔ تو منی محترمیں دوستاں، چمیشا اللہ نبیا فرمائیں کہ عالم بہ بے کہ عالم آ نبیانی وارثاں۔ نبیانی چیے وارثاں؟ نبیاں میراث چی یلہ داتا؟ نبی دنیا شتگاں، جائیداد و زمین یلہ نداتا پہ عالمانی واسطہ، وتی پشت پد و نائب و قائم مقامانی واسطہ۔ پہ جائیداد یلہ نداتا، مال و دولت یلہ نداتا۔ گڑا نبیانی کرا چی بوتا؟ نبیانی کرا آسمانی علم بوتا۔ تو پیغمبر کہ دنیا ءَ شتگاں، تو پیغمبراں بھی ہم وتی پشتا آسمانی علمارا یلہ داتا۔ ہمی آسمانی علمارا علماء حاصل کناں، وتی دلے توکا جاگہ دیاں، تو چمیشا علماہانا نبیانی وارث و قائم مقام گوشگ۔ اغدوا عالما، عالم بہ بے۔ اے معمولی گپے نہیں عالم بوگ۔ عالم شان و مقام چی ہیں؟ عالم کجا استی باں؟ قرآن و حدیث علم کسی سینے توکا جاگہ بو، اللہ گورا آئی شان و مقام و درجہ چچو بلند و بالا بی۔ اللہ نبیا فرمائیں، ان اللہ وملائکتہ واہل السماوات والارضین حتی النملۃ فی جحرھا وحتی الحوت۔ اللہ نبیا عالمانی شان ای وڑ بیان فرمائیت۔ مان تئی معاشرہ توکا، مان تئی ماحول توکا، اگر عالمارا قدر مبیے، عزت نظر گوما مان تو آیارا اگر مچاراں، لیکن اللہ رب العالمین اور اللہ پیغمبرا عالمانا بلائیں عزت و مقام و درجہ داتا۔ اللہ نبی فرمائنے کہ حدیث قدسی، اللہ رب العالمین فرمائنگائیں، ان اللہ وملائکتہ، حدیث شر گوش دار، تاکہ مانتے ای نہ ای للکی کہ کدی کدی عالمانی بارہ مارتو پروپیگنڈا کنا گپ جنا نا، مانتے اصلاح بھی بیتے۔ ان اللہ وملائکتہ واہل السماوات والارضین حتی النملۃ فی جحرھا وحتی الحوت۔ اللہ نبی فرمائے، بے شک اللہ رب العالمین ذات جند، اللہ رب العالمین ذات جند عالمانی سرا وتی خاص رحمتانا دیم داں۔ اللہ وتی خاص رحمتانا دیم داں۔ ہما الفاظ اللہ رب العالمین آقا نامدار محمد عربی صلی اللہ علیہ وسلم بارہ آپ فرمائیتا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ اللہ اور اللہ ءِ فرشتہ پیغمبر ءِ سرا درود و سلام دیم دیاں۔ اللہ وتی رحمتانا محمد رسول اللہ ءِ سرا دیم the. تو ہمے الفاظانی گوما اللہ رب العالمین عالمانا یاد کنگائیں، ان اللہ وملائکتہ واہل السماوات والارضین۔ اللہ رب العالمین ءِ ذات جند، اللہ رب العالمین ءِ فرشتہ، زمین و آسمان ءِ تمام مخلوق، اور حتیٰ کہ واجہ فرمائیں، سوراک و ٹنگانی توکا، سوراک و ٹنگانی توکا مور اور ہاپانی توکے ماہیگ، اے درست عالمانی واسطہ رحمت دعا کننتے۔ عالمانی واسطہ رحمت دعا کننت۔ اللہ پاک رحمت دیم the عالمانی واسطہ، اللہ ءِ فرشتہ عالمانی واسطہ رحمت دعا کن اللہ ءِ بارگاہ۔ واہل السماوات والارضین۔ علماء نشتگا جمعی صیغہ ایں۔ تمامی ہفت زمین و ہفت آسمان توکا ہرچ مخلوق ہستیں، حتیٰ النملۃ فی جحرھا، حتیٰ کہ مور وتی سوراک و ٹنگانی تہا، و حتیٰ الحوت، حتیٰ کہ ماہیگ ماں دریائے آپانی توکا، اے درست عالم واسطہ اللہ ءِ کرا رحمت دعا کننتے، رحمت دعا لوٹنتے۔ دگہ چی عالمانی بارہ؟ اللہ ءِ نبی ءَ دومی حدیث واجہ فرمائیں، ان العالم لیستغفر لہ من فی السماوات والارض والحیتان فی جوف الماء۔ آ حدیث عالمانی سرا، عالمانی واسطہ رحمت دعا۔ اے حدیث اللہ ءِ نبی ءَ فرمائیں، ان العالم، بے شک عالمانی واسطہ، لیستغفر لہ من فی السماوات والارض، زمین و آسمان ہر چیز عالمانی واسطہ اللہ ءِ کرا مغفرت دعا لوٹنتے، حتی الحیتان فی جوف الماء، حتیٰ کہ آپ ءِ توکے ماہیگ بھی ہم اللہ ءِ گورا عالمانی واسطہ مغفرت دعا کننتے۔ اے اللہ، اے کائنات ءِ توکا چوشیں چیزے نیستے کہ عالمانی واسطہ مغفرت دعا نہ کن۔ اے کائنات ءِ توکا نیستے چوشیں چیزے کہ عالمانی واسطہ رحمت دعا مکن۔ چمیشا اللہ ءِ نبی ءَ فرمائیں، عالم بوگ معمولی گپے نہیں۔ اغدوا عالما، شما عالم ببے، عالم ببے۔ شمے واسطہ تمام کائنات رحمت و مغفرت دعا لوٹیت۔ پدا اللہ ءِ نبی ءَ باز مردم نا عجیبی گپ جاں۔ سیمی حدیث اللہ ءِ نبی ءَ فرمائے، وقتی کہ محشر ءِ میدان بی، قیامت ءِ روچ بی، اللہ رب العالمین وتی بندہانی فیصلہ ءِ واسطہ وتی شان ءِ مطابق عدل و انصاف ءِ کرسی ءَ نندی کہ وتی بندہانی درمیان ءَ فیصلہ بکئیں۔ تو اللہ رب العالمین عالمانا جمع کن وتی دیما، علماء کرامانا لوٹائینی۔ اللہ رب العالمین عالمانا مخاطب کا گوشی، ہے نبیانی وارثاں، ہے علماء کراماں، من اللہ شمارا وتی علما چی علم داتا، وتی حلم بردباریا چی بردباری داتا۔ اے دوئیں بلائیں نعمت من شمارا پرچا داتگاں؟ شما زانے من پرچا شمارا داتگاں؟ وتی علما چی علم داتا، وتی بردباریا چی بردباری داتا۔ اے دوئیں بلائیں نعمت من شمارا داتگاں۔ من اللہ رب العالمین شمے غلطی و خطا و لغزشانا معاف بکاں۔ منی اللہ ءِ خزانانی توکا ہچ کمی نبی۔ اللہ رب العالمین فرمائنی، اے عالماں، پادائے شما درست جنتا بروے، من شمارا معاف کتا۔